همدوران عزیز یک بعد از اینترویو با اکای فاروق ما یک از نزدیک نوار کردم این پیسته بینید. اکای فاروق در دستشون چیندن این پیسته ها رو بینید. این همین پیسته ایرانی بود در اینجا، لیکن ما پیسته ترکی میبریم که نسبتا قیمت‌تر است. ما نهالای ترکی میبریم از خارج کشور، نسبتا قیمت‌تر است. این بینید، بستن این بینید. من در ترکیه این خیلی بستن رو ندیده بودم. از نوارای ما را تماشا کنید از ترکیه و از قم سنگیر. این بستن پیسته های ما ترکیه را زد 1-0 2-0 10-0. اکای فاروق یک تا سوال شما ده. پیسته بزرگ هم میبینید، پیسته ترکی هم هست. برای چی پیسته ترکی قیمت از نظر به پیسته ایران و پیسته تاجیکستان؟ نه، از روی صفت شما خوردتون، از روی صفت کدامش بهتر است؟ تاجیکی بهتر است. گپتون درست، با مزه است. اگر ما هم نهالای ترکیه بیاریم اینجا با مزه تر و خوبتر باید شود. خواهی کنی یک گپ زنیم انده. این طرفش نره. این نر فقط گردالود میکند تمام. این خوشه هایی که میبینید، اینا همشون آینده گلند. اینا همشون آینده گلند، دیدین؟ گلی نارینه. گلی نارینه. من یک خیلاش من موندگیه. دیدین اینجا؟ ای تاثیری خنک نغز باز نشیده. یا موندیان. اینا میبندد نکی؟ این شاخ نمیبندد. ببین اینجا دو تا درخته، یعنی که دو تا پیوند شده. این طرفش بستگی است. این طرفش موده پیوند شده. من باش بستگی است اینش نه. برای گرد آلود کنی. برای گردون. در هر یک درختی موده چند تا نارینه در کار؟ در 10 درختی موده 1 تا نارینه در کار. این نارینه. 8% این گلی نارینه. این آدمایی که در کوهستان منطقه پیستادار در زندگی میکنن بسیار نغز میدونن. این گلی نارینه این گردآلود میکند. تقریبا 2 هفته پس اینا میریزن. این بعضی هم خوشهایی که نریختن میمونن یا گردآلود میکنن اطراف خچه. چقدر نغز گردآلود شود همون قدر حاصل خوب میشود. رحمت. همدوران انا از دور یک دیگه پیسته دیدم، از دور و نزدیک روم و ببینم و حتی نزدیک میرم و این علفش بسیار بود است. من میترسم نمیرم. از دور کدوم نشون تیم من داشت موکی اینجا انا آمد. پیسته را بدید. برگ نیست، فقط پیسته خودی دیدید. برگش ریخته. اکای فاروق شما درباره آب دادنش گپ زنید در سخن. هر سری چند وقت آب میتید؟ سال آب دادید ندادید؟ بله. آب تیم خوب است، آب نه تیم خوب است. البته این پیسته‌های ایرانی آب طلب است. سال اولی که دانه میشونیم ما باید هر هفته یک بار آب دهیم. وقتی که دانه تقریبا رشد کرد 10-15 سانتی متر شد، الکی ریشه‌ش برقرار کرد و 10 روز بعد آب دادن کرد. سال اول. سال دوم هم 10-15 روز آب دادن کرد. سال سوم تابستون در نظر دارید شما؟ تابستون در نظر داریم. زمستون ما یک آب میتیم تمام. وقتی که پیسته به وایه رسید حدی اکثر تا 45 روز طاقت میکند. نه که اینا باید ما هر ماه یک بار آب دهیم. این درخت ببینید بالاهاش برگ ندارد، پایانش برگ دارد. این بالاش از شدت کم آبی به برگ ماندگی. آب ندادید نه؟ آب ما دادیم، آبی دوان. منطقه کم آبه، آب تیز میگذرانیم. زمین نمی خوب نگرفته، آب میگردانیم دیگر خط به. بعد این منطقه‌ای که پایان برگای پایان درخته برگاش سیرابتر شدیان، باقی موندیان و بالاش را که بلندتر هم حاصل وقتی مغز پرکنی در آب کم پیدا شد ای لحاظ دیگر برگاش ریختن. اگر سری وقت آب میدادید صفتش بهتر میشد؟ البته بهتر میشد. آنوای درختی که میبینید برگ ندارد و لحاظ به آبی برگاش پرتافتگی است. برای که مغزش پر کند، مغزش وقتی شیره کشیده آب که کم شد برگاش دیگه میریزد. من
пистаи эрониро ин хел ба мазаша нахӯрда будам. Ин дар замини мо ба маза шуда бошад, барои чи ин хел ба маза шудааст? ба фикри ман аз ҳисоби оби Тоҷикистон. Аз ҳисоби оби Тоҷикистон. бале, барое ки дар Эрон бисёртар обошон шур аст ва заминшон кабирӣ аст, яъне ки регай. мо заминмонам хубе, беҳтарай ҳама об монай. Ина бинед чӣ хел калон шудагӣ. ин чӣ писта? ин аҳмадӣ. ин дар аз лиҳози андоза сеюм ҷо меистад. ин аз лиҳози андоза сеюм ҷо меистад. ин писта калонишо бинена. ин чанд фоизаш кушода мешавад баъд аз пухтани худаш? ин фақат ҳамун мағзоеш ки пур нашудааст ҳамона пуч мемонанд. бақия қариб 85%, 90% кушода мешавад. хандон мешавад. хандон мешавад албатта. ҳамдиёрон азиз, мо ба шумо ниҳоли писта мебиёрем. пайвандии тайёрашро мебиёрем аз Туркия, ки беҳтарин аст, ки дар хоки ватани мо бо беҳтарин мешавад. ба мо муроҷиат кунед. мо албатта ба шумо дастрас мекунем ва ҳозир мерам бо дигар ҷояш барои навора идома додан. дар паноҳи худо бошед.